Bonjour mes chers élèves, j'espère que vous allez bien et bienvenue dans une nouvelle vidéo. Aujourd'hui, nous allons voir la lecture diction. Nous allons lire un poème qui s'intitule La liberté et cette leçon est destinée aux élèves du 6e année primaire. D'accord? On commence. Lecture diction. قراءة شعرية. Dire un poème de façon expressive. يعني قراءة قصيدة بطريقة معبرة. expressive يعني لا فاصون اللي كنقراو بها لو بويم ماشي هي لا فاصون باش كنقراو بها ان تكست ناراتيف داكوغ ديما كيكون البويم expressif يعني معبر القراءة ديالو كتكون معبرة et comme d'habitude avant de lire un texte ou bien un poème كنجاوبو على je découvre le poème ou bien على l'observation avant la lecture d'accord je découvre le poème دابا غنكتشفوه قبل ما نقراوه غنكتشفوه شنو فيه قالنا هنا observe l'image que représente-t-elle يعني لاحظ الصورة ماذا تمثل الصورة غنشوفوا الصورة شنو فيها ها هي الصورة ديالنا هي ليماج شنو فيها شنو كنلاحظوا فيها كنلاحظوا ان غارسون souriant يعني مبتسم كي entre les mains اللي عنده بين يديه شنو هذا ديك الطابع اللي كنطبعوا به ان طامبون ان غران طامبون داكوغ ها هو المداد ديالو اللي كنديرو فيه باش كنطبعو ان طامبون او ايت écrit ليبرتي ها هي شتي مكتوبه فيها لو مو ليبرتي حريه داكوغ صافي ها هي ان غارسون سوريون كي ا ان طامبون او ايت écrit ليبرتي واحد الطفل مبتسم عنده واحد لو طامبون مكتوبه فيه ليبرتي كيل لو تيتر دو بويم ما هو عنوان القصيده شنو هو العنوان ديالها ليبرتي حريه d'accord liberté qui est l'auteur du poème يعني شكون هو الكاتب ديال هاد القصيده ou bien le poète شنو هو le poète اللي عندنا هنا هو ها هي في الاخر كتكون ها هي بول إليار هو لو بويت ديالنا غنكتبوها هنا بول جات هكا بول إليار داكوغ هادي ال بول إليار de quel recueil ce poème est-il extrait يعني شنو هو لو recueil هو الديوان الشعري لو recueil قالك شنو هو الديوان اللي ماخذ منه هذا البويم اللي خدينا منه هذا البويم هو بويزي اي فيريتي هذا هو الديوان الشعري اللي خدينا منه القصيده ديالنا داكوغ شنو قلنا سميتو بويزي اي فيريتي بويزي اي فيريتي De combien de strophes ce poème est-il formé يعني شحال من لو ستروف يعني الفقرات الشعريه شحال عندنا ديال الفقرات الشعريه في هذه القصيده قلنا لو ستروف والبيان لا ستروف هي المجموعه ديال لي فيغ هي ان انسامبل دو فيغ مجموعه ديال الابيات الشعريه كيكوننا اون ستروف هذا ان فيغ ان فيغ ان فيغ ان فيغ 4 فيغ فورم اون ستروف كيكوننا ستروف هذه ستروف هذه ستروف غنحسبوا شحال عندنا ديال لي ستروف عندنا 1 2 3 4 5 6 d'accord 6 strophes 6 فقرات شعريه دابا بعد ما جاوبنا على لوبسيرفاسيون دابا عاد غندوزو نقراو البويم ونفهموه مزيان علاش باش نقدروا نجاوبوا على لي كيسيون دابا هاد لي كيسيون اللي جايين ابارتير من لا كومبريهنسيون يعني من الفهم داكوغ غادي نقراو دابا ونشرح لكم البويم ومن بعد ندوزو للاسئله liberté sur mes cahiers d'écolier sur mon pupitre et les arbres sur le sable, sur la neige, j'écris ton nom. Sur toutes les pages lues, sur toutes les pages blanches, pierre,
sang, papier ou cendre, j'écris ton nom. Sur les images dorées, sur les armes des guerriers, sur la couronne des rois, j'écris ton nom. Sur la jungle et le désert, sur les nids, sur les genêts, sur l'écho de mon enfance, j'écris ton nom. Sur les merveilles des nuits, sur le pain blanc des journées, sur les saisons fiancées, j'écris ton nom. Et par le pouvoir d'un mot, je recommence ma vie. Je suis né pour te connaître, pour te nommer liberté. D'accord؟ دابا غادي نشرح لكم. Sur mes cahiers d'écolier يعني على دفاتر المدرسية. Sur mon pupitre et les arbres. Sur mon pupitre. Pupitre هي شارحينها لنا هنايا. Un meuble, table de l'écolier يعني طاولة التلميذ. Sur mon pupitre et les arbres يعني على طاولتي وعلى الأشجار. Sur le sable, sur la neige. على الرمال ولا فوق الرمال وفوق الثلج. J'écris ton nom. أكتب اسمك. Sur toutes les pages lues يعني على جميع الصفحات المقروءة. Sur toutes les pages blanches على جميع الصفحات البيضاء. Pierre, sang, papier ou cendre يعني الأحجار والدم والأوراق والرماد. J'écris ton nom. أكتب اسمك. هنا كنقولها اسمك حيت لا ليبرتي. داكوغ كتعود على ليبرتي. Sur les images dorées يعني على الصور الذهبية. Sur les armes des guerriers على دموع المحاربين. Sur la couronne des rois على تاج الملوك. J'écris ton nom. أكتب اسمك. Sur la jungle et le désert. La jungle هي واحد الغابة كثيفة. الغابات الكثيفة اللي كيكون فيها كتقدرش تدخلها كتكون عامرة بالأشجار وداكشي. Et le désert. Le désert هو الصحراء. Sur les nids يعني فوق الأعشاش الطيور. Sur les genêts. Les genêts ها هما رقم 5 هما شارحيننا هنا. Genêt un petit arbre à fleurs jaunes يعني واحد الشجيرات صغيرة كتكون عندها الوريدات صفرين. Sur l'écho de mon enfance. l'écho كنعنيو بها الصدى ولكن هنا كيقصد بها الشاعر كيقصد بها لي سوفونير. داكوغ. sur les يعني بحال على ذكريات طفولتي. j'écris ton nom. أكتب اسمك. sur les merveilles des nuits يعني فوق عجائب الليالي. sur le pain blanc des journées على الخبز الأبيض ديال les journées الأيام. sur ولا على الخبز اليومي هنا المعنى ديالها يعني الخبز الأبيض اليومي. sur les saisons fiancées يعني على الفصول. fiancé كتعني مخطوبة ولا مخطوب وهنا كيقصد بها حاجة أخرى يعني les saisons يعني المتتالية يعني كيجي فصل مورا فصل داكشي كنقصدو بها les saisons fiancées. j'écris ton nom. أكتب اسمك. et par le pouvoir d'un mot وبقدرتي ولا بقوة هذه الكلمة. je recommence ma vie. أعيد حياتي. je suis né pour te connaître وولدت لأعرفك. pour te nommer وباش نسميك liberté. داكوغ حرية. صافي دابا فهمنا كنظن راه واضحة البويم. داكوغ ندوزو دابا لي كيستيون. هما لي كيستيون ديالنا جيكوت اي جو كومبرون. دابا هادو بعد الاستماع دابا سمعنا وفهمنا. on répond aux questions. de quoi parle le poète؟ علاش كيهضر لنا البويت هنايا؟ il parle de la liberté. d'accord
كيهضرنا على الحرية. il parle de la liberté. Que veut-il faire avec le mot liberté؟ يعني شنو بغا يدير بهاد الكلمة ديال liberté؟ شنو قلنا باغي يديرها؟ باغي يكتبها. هيا j'écris ton nom. باغي يكتبها في أي حاجة بانتلو. هيا j'écris ton nom sur toutes les pages lues. وديجا عندنا هنا في الأول. Sur les cahiers d'écoliers, sur le pupitre, sur le sable. D'accord? Sur les images dorées, sur les armes des guerriers. يعني شنو باغي يدير بها؟ باغي يكتبها. J'écris ton nom. Il veut l'écrire. Que veut-il faire avec le mot liberté? Il veut l'écrire. Relève deux endroits où le poète veut écrire liberté. يعني جبد لنا من لو تكست جوج ديال الاماكن فين باغي يكتب لنا لو بويت ليبرتي، فين باغي يكتبها. كاين عندنا بزاف ديال البلايص فين باغي يكتبها. حنا on va relever juste deux. D'accord? Sur la jungle, sur le désert, sur les images dorées. D'accord? غادي نديرو sur les images dorées, sur les armes des guerriers. D'accord? فين باغي يكتبها. Sur les images dorées. D'accord? Sur les armes des guerriers. يعني على دموع المحاربين. Sur les armes des guerriers. Désert. D'accord? Sur les images dorées, sur les armes des guerriers. وكاين بزاف sur la jungle تقدروا ديروا sur la jungle, sur les nids, sur les genêts, sur. D'accord? On passe maintenant à la page 39. Question numéro 9 dit quel message veut-il transmettre؟ يعني شنو هو الرسالة اللي باغي يدوز لينا هاد لو بويت؟ شنو باغي من خلال هاد البويم ديالو شنو باغي يوصل لنا على لا ليبرتي؟ حيت باغي يكتبها في الغابة، باغي يكتبها في لي كايي ديكوليي، باغي يكتبها sur le sable, sur la neige, sur les armes de guerre. يعني باغي كلشي اللي فوق الأرض كلشي باغي يكون حر. D'accord? Il veut que tout ce qui existe يعني كاع اللي كاين فوق الكرة الأرضية كلشي باغي يرجع حر. tout ce qui existe dans le monde في العالم soit libre. الحيوانات، الإنسان، الطيور، النباتات، كلشي باغي يرجع ياخد الحرية ديالو. داكوغ؟ صافي نقدروا نكملو لي زوم لي زانيمو كيما تقدروا ما ديروهمش لي زوم لي زانيمو. D'accord? Pourquoi le poète veut-il écrire le mot liberté sur la jungle et le désert, sur les nids et les genêts؟ علاش الشاعر باغي يكتب الكلمة ديال الحرية في الغابات وفي الصحاري وفي الأعشاش الطيور في لي جوني، يعني داك الشجيرات الصغيرة اللي عندها الأوراق ديالها صفرين هما لي جوني. علاش باغي يكتب هادشي كامل؟ علاش؟ يعني باش في الغابات باش يحمي الحيوانات، باش يحمي كاع اللي كيتواجد في الغابات في الصحاري. D'accord? Pour protéger tout ce qui vit dans la jungle, dans le désert. D'accord? Pour protéger tout ce qui vit dans la jungle, le désert يعني اللي كيعيش في الصحراء. D'accord?
وهنا لي جوني لي جوني غنقصدو بها النباتات يعني لا ناتور. انسي كذلك ainsi que la nature كذلك الطبيعة. D'accord? Pour protéger tout ce qui vit dans la jungle, le désert ainsi que la nature وكذلك الطبيعة يحمي النباتات وداكشي والأشجار. D'après toi, que veut dire l'expression les saisons fiancées؟ يعني حسب نظرك انت شنو كتعني هاد العبارة هادي ديال les saisons fiancées يعني الفصول المخطوبة. وهنا مكنقصدوش بها المخطوبة يعني كما ديجا شرحت لكم في البويم يعني les saisons qui se suivent اللي كيتابعوا qui se succèdent. d'accord كتجي saison après saison. هادشي اللي باغي يقصد به يعني المتعاقبة والمترابطة بيناتها. d'accord شنو كنعنيو بهنا les saisons qui succèdent التي تتوالى تتعاقب qui se succède يعني واحد كيجي ورا الاخر. j'étudie la forme du poème يعني غادي ندرسو الشكل هاد الاسئله à partir de la forme du poème. combien y a-t-il de vers dans chaque strophe؟ شحال عندنا من بيت شعري في كل ستروف في كل فقره شعريه؟ غنشوفوا شحال عندنا ديال الابيات. ها هو الفقره الاولى هذه c'est une strophe قلنا ياك فيها دي فير غنحسبوا شحال عندنا 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 يعني 4 vers. Dans chaque strophe il y a 4 vers. Il y a 4 vers. 4 أبيات. Un quatrain est une strophe هذا هو اللي غادي نهضروا عليه يعني الرباعي يعني الفقرة اللي فيها 4 ديال الأبيات كتسمى un quatrain. Un quatrain est une strophe واحد الفقرة شعرية de 4 vers مكونة من 4 أبيات. Relève le nombre de quatrains dans ce poème. استخرج العدد ديال هاد لي quatrains من القصيدة. قلنا quatrain جاية من 4 هاهي 4 فيها 4 vers اللي فيها 4 ديال الأبيات. دابا غنشوفوا شحال من ستروف فيها 4 ديال اللي فيها 4 ديال الأبيات. ها هي القصيدة ديالنا غنشوفوا لي quatrains. غنحسبوا لي 4 عندنا هادي ها هي 1 2 3 4 هذا فيها 4 ها هو واحد هادي 4 ها جوج ها هي 3 ها هي 4 ها هو دابا 4 عندنا 4 4 1 2 3 4 ها هي 5 1 2 3 4 5 هذا فيه 5 دونك il n'est pas un 4 ياك شحال عندنا هاد لي 4 عندنا 1 2 3 4 5 d'accord nous avons 5 4 d'accord هنا قلنا عندنا 5 4 4 ديال لي 4 اللي فيهم 4 ديال لي فيغ ديال الفقرات اللي فيهم 4 ديال لي فيغ. une strophe est différente des autres laquelle يعني واحد الفقرة شعرية مختلفة على الأخريات شنو فينا هي؟ صافي ها هو البويم ديالنا شتي عندنا كاع الفقرات متشابهة داكوغ الا وحده اللي عندنا مختلفة عليهم. ها هي هادي كتسالي بجيكري طون نون هادي كذلك هادي كذلك شتي يعني فيهم 4 الأبيات والبيت التالي فيه جيكري طون نون كاملين الا هادي il se termine par liberté يعني كتنتهي بليبرتي. دونك لا ديرنيير ستروف هي اللي مختلفة عليهم. قلنا لا ديرنيير ستروف هي اللي مختلفة elle est différente. D'accord. Par quel vers se terminent les 5 premiers strophes يعني شنو هو الأبيات اللي كتنتهي بها
لي 5 بروميير ستروف، يعني الفقرات الخمس الاولى باش كتنتهي، باش قلنا كتنتهي بجيكري طون نون. شتي كلهم فيهم جيكري طون نون جيكري طون نون جيكري طون نون الا لا ديرنيير. داكوغ، هنا غنكتبو جيكري طون نون جيكري طون نون. Quel est le signe de ponctuation utilisé par l'auteur et pourquoi؟ قالك ما هي علامة الترقيم المستعملة من طرف الكاتب ولماذا؟ قلنا لي signe de ponctuation on a plusieurs signes. عندنا le point virgule, point d'exclamation, point d'interrogation. ياك les deux points d'explication، يعني النقطتين ديال التفسير. داكوغ، وشنو اللي مستعملنا هنا لوتور؟ مستعملنا هادي بوين ديكسكلاماسيون، نستعملها في اخر القصيده. دايرنا ليبرتي ودايرنا بوين دانتيروغاسيون. داكوغ، دايرنا ليبرتي وداير هادي. علاش؟ بوركوا؟ فوقاش كنستعملو غالبا حنا علامه التعجب؟ كنستعملوها من كنبغيو نعبروا على التعجب ديالنا بشي حاجه، ولا الاعجاب ديالنا بشي حاجه، ولا الانبهار ديالنا بشي حاجه. كنكتبوا اون فراز وكنديروا بوين دانتيروغاسيون. بحال دابا هنا الكاتب داير ليبرتي وداير العلامه ديال التعجب. بوركوا؟ لماذا دايرها؟ بويسكو هو متشبت يعني معجب بليبرتي من الاول، هو باغي يكتبها في اي حاجه، في الارض، في الثلج، في السماء، في الحيوانات، في الغابه. دونك بور ماركي، يعني باش ياكد. ماركي هي اكسونتي، يعني بور ماركي، يعني باش ياكد للتاكيد على. بور ماركي ou bien pour accentuer l'émerveillement du mot liberté، يعني باش يبيننا على المدى الاعجاب ديالو بكلمه ليبرتي. ou bien pour marquer son admiration au mot liberté، باش يعبرنا على الاعجاب ديالو ولا الانبهار ديالو بليبرتي. داكوغ، نكتبوها صافي. هي انا كتبتها لكم هنايا. علاش؟ pour marquer son émerveillement du mot liberté. داكوغ، باش يبيننا على المدى الاعجاب ديالو بالكلمه ديال الحريه. داكوغ، هنايا جو دي بيان لو بويم ديكوب اون سيلاب. هنا عطينا لو ديكوباج سيلابيك. داكوغ، باش نقراو مزيان لو بويم دو فاصون اكسبريسيف، يعني باش كيساعدنا. هادشي علاش كيصلحوا لنا لي سيلاب لو ديكوباج سيلابيك، باش كنقراو مزيان دو فاصون اكسبريسيف لو بويم. هنايا مارك لي بوز. هادي من تشوفوا هادي كتكون واحد البوز لي شويه خفيفه، يعني كنحبسو غير واحد شويه. هنايا اون بوز يعني طويله شويه. داكوغ، بحال مثلا sur toutes les pages lues, sur toutes les pages blanches, pierre, sang, papier ou cendre, j'écris ton nom. شتي هنايا غنوقف شويه بزاف عاد ندوز لهادي. هنا شتي ملي كنت كنقرا وكنوقف شويه، كنوقف غير واحد الثانيه ولا جوج ونرجع نقرا الفيغ الثاني. هنايا ملي غنوصل لهنا غنماركيو لا بوز، يعني غادي نبينوا باننا راه وقفنا بزاف عاد ندوزو لهادي. داكوغ، هادي اون بوز ليجير، هادي اون بوز لونت. داكوغ، sur toutes les pages lues, sur toutes les pages blanches, pierre, sang, papier ou cendre, j'écris ton nom. Sur la jungle et le désert, sur les nids, sur les genêts, sur l'écho de mon enfance, j'écris ton nom. D'accord? هادوما les pauses. Lis en respectant les liaisons، يعني اقرأ مع احترام الربط والتسلسل. Sur les images dorées، شتي هنا اس و اي كتقرا زي. Sur les images dorées, sur les armes des guerriers, sur la couronne des rois, j'écris ton nom. D'accord? صافي حنا سالينا على باج 39. نتمنى تكون القصيدة واضحة بالنسبة لكم ويكون الشرح ديالي مفهوم. على بروشين ان شاء الله.